أعوذ بالله من الشيطان الرجيم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. بسم الله الرحمن الرحيم. وإن عزموا التلاق فإن الله فإن الله سميع عليم. عين نقالوا سميع عليم. سميع عليم. سميع عليم. अब मैं अच्छी तरह पढ़ाती हूँ, ऐसे ऐसे निकाल के पढ़ना पड़ता है हलक की आवाज। والمطلقات يتربصن بأنفسهن और ता को भी पढ़ चुके तुम हरूफ मुस्तालिया में से इसको पूरा पढ़ा जाएगा। والمطلقات يتربصن بأنفسهن मीम को थोड़ा पुर करना है, ता को पुर करना है। हाँ चलो ठीक है, आ जाएगा धीरे पूरा आवाज निकाल। चलो चलो चलो। والمطلقات يتربصن بأنفسهن इख्फा नहीं करोगे بأنفسهن والمطلقات يتربصن بأنفسهن والمطلقات يتربصن आवाज रुक क्यों जाती है? والمطلقات يتربصن بأنفسهن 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 ثلاثة قروء بأنفسهن ثلاثة قروء ولا يحل لهن أن يكتمن ما خلق الله في أرحامهن في أرحامهن
أرحامهن إن كن يؤمن في أرحامهن إن كن يؤمن بالله واليوم الآخر وبعولتهن أحق بردهن أحق بردهن في ذلك إن أرادوا फिर आवाज तोड़ दी वहां पर أحق بردهن في ذلك إن أرادوا إصلاحا ولهن مثل الذي عليهن بالمعروف وللرجال عليهن درجة والله عزيز حكيم